منهنجي ڳالهه ته ٻڌ. تو پر ماڻهن کي نوڪرين ڏيڻ جو ڪو ٺيڪو کنيو آ ڇا؟ ها؟ پهرين پنهنجي نوڪري ته پڪي ڪر ته پاڻيء ۾ نه پئجي وڃين. بابا سائين. نه چئو مون کي بابا سائين. بابا سائين. بابا مون توهان کي ڪڏهن ائين ڪاوڙ ۾ ناهي ڏٺو. بابا مان تنهنجي لاء پيو ٻران تنهنجي لاء. خير صلح ۾ ڀلي تون سدا ماڻهن کي نوڪريون ڏي، غريبن جي ڀلي مدد ڪر، جيئن وڻئي تيئن ڪر، پر جوکم ۾ پنهنجو پاڻ کي نه وجهه، نوڪري ڪر نوڪري. بابا منهنجي نوڪري کي لوڏو ناهي، مون. ڇا تون؟ بابا جيڪي اهي سردار آهن نه سردار، اهي طوفان آهن بابا طوفان. اهي تنهنجا آء جي، اهي تنهنجا ڊي I جي، اهي صوبيدار سڙا، انهن کي به لوڏي ڇڏيندا اٿئي لوڏي. بابا سائين جيڪڏهن اهي طوفان آهن نه ته مون کي به کير ٿر سمجهو. ڪجهه به نه ٿيندو مون کي، توهان هروڀرو پريشان نه ٿيو. نه هي تون کير ٿر جيڪڏهن آهين به نه ته هي رئيس هي سردار جبلن کي به ڪيرائي وجهندا آهن جبلن کي. مون حيثيت جي ڳالهه نه ڪئي آهي بابا، منهنجا هٿ صاف آهن، ان جي ڪري ئي ته مضبوط آهن. ڏس بابا، بابا ڏس، تون آهين منهنجي نياڻي، ان ڪري مان ڏاڍو پريشان، جيڪڏهن منهنجو پٽ هجي ها نه ته توکي ڪجهه به ڪونه چوان. ان ڪري ته هو مرد هجي ها ۽ مان عورت آهيان. ائين نه بابا؟ نه سمجهه. تنهنجي دماغ ۾ مون واري ڳالهه نه ويٺي. بابا منهنجي ڳالهه ٻڌ. اهي جيڪي ماڻهو آهن، خدا نخواسته جيڪڏهن ميرو ڪک به زمين تي اڇلين نه ته الائي ڇا جو ڇا ٿي ويندو آ. ڇا تي ٿو ويٺو لوڙهڻ هي وٺ چانهه پي. منهنجي ڳالهه ٻڌ، هيڏي ساري تو عمر آندي آ، هن کي سمجهاء ته نياڻين وارا زمين تي رڙهي هلندا آهن. بابا، ماستري هئي تڏهن نياڻي نه هيس، تڏهن ته گرجي سردار کي سورهن سوريون ٻڌايائين ۽ هاڻي ڊڄين ٿو؟ نه گرجيو آهيان، پر هڪڙي ٻي ڳالهه آ، همت پنهنجي ڪانه هاري اٿم، ها. هاڻي همت ۽ حوصلو هاري ويٺو آهين؟ ڪونه هاريو اٿم حوصلو، حوصلو ٿو هاريان، پر صنم جو ٽڪر ان سان ٺهي ڪونه ٿو. بابا، جي مان نوڪري ڪندس ته عزت ۽ نفس سان ڪندس، باقي مان غلامي نه ڪندس. بابا، چوين ته مان هن نوڪري تان ريزائن ڏئي ڇڏيان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.